ہاں۔ تو اے معاشرہ گڑا پدا گرودار نہ بی۔ جی، باز جوان۔ جی شرپدار، انچو کہ تربیت بلاہیں کردارے پیلو کن، انچو کہ واجہ یک قصہ بیان کو۔ تربیت دیوک استاد میں، مات پت ہستیں، چاگرد دیدگیں مردم ہستاں۔ پرچہ کہ دنیا ءِ توکا انسان فطری طور ءَ مختلف ہیں، طبیعت ءِ مزاج ءِ بھی، بلے ہما وڑیں تربیت کہ دیگ بھی، گیشتر امکان ہمیش انت کہ آ وتی ہمے تربیت ءِ حساب ءَ روت ہیں، مطلب موٹیویشن آئی سکین دیگ، آ گوں تربیت ءَ ہوار دنگو۔ تو دروگ بندگ دیما شتے ملکاں سکیں بدیں چیزے، مئے کرا وہاں بے مقصد ءَ ہم دروگ بندگ، جگہ دروگ بندگی نہ ہوں بندیں۔ تو لازم ما ہر چیز ءَ اخلاقیات ءِ حوالہ بچاریں یا ذمہ واری ءِ حوالہ بچاریں، ما درستاں چہ پشت ایں۔ تو باید ای انچیں اصول آں کہ ہر کسی دیما شتیں قوماں کتگ آں، آ مرچی دنیا چہ دیما شتگ آں۔ ما کہ ہما کہ رواداری، ہما کہ پسمانتگیں چیز یا دروگ، لچی، ہنر، ٹگی، ایشاں چہ لازم ما نہ سماجی ترقی کنیں، نہ مئے توکا تخلیقی صلاحیت بوت کن۔ تو ای معاملات وتی جاگہ باز تکلیف دیاں۔ جی عبدالستار صاحب، دوستی، مات پتاں وتی چک دوست اَنت، خاص کر پتا ہم دوست اَنت، مات ہم دوست اَنت۔ بلے برے برے دوستی چون کاں، مات یا پت سختی کنگا وش نہ بی کہ چک تکلیف بی۔ مطلب، ہمچو صبح مھلہ پادا، وابا پاد کنگ، اسکول دیم دیا، وتی ہوم ورک کنگ، یا یہ طلب بی من موبائل بدے، یا دگہ منا بے مقصد ہر وقت لیب کاں۔ نو بری بری یہ دوستی زیادہ ہیں۔ آ چک ءِ تربیت ءَ ہوں ہراب کن۔ باز جاگہ تو دوستی ہم کنگا ہے، بلے آئی چیک اینڈ بیلنس ہم کنگا ہے، آئی دارگا ہے ہوں، پہ طریقہ، پہ رہبند۔ بلے مئے چاگرد توکا ما گندگا ہیں کہ بری بری دوستی، زیادیں دوستی یا زیادیں دوستی تو دی لازم آئی تو فری کنے، آزاد کنے بازیں چیزاں۔ تو ای بلیسنگ ءِ بدلہ بلائیں تکلیف دہ بی، چونکہ تربیت ہراب بی۔ تو ای بابت اگر گپے جنے۔ جی۔ سر، ادا ہمیں کہت کہ چیک اینڈ بیلنس۔ ہاں۔ تو بچارے کہ ضرورت چکر انت۔ دوستی ابھی تو یک بیلنس بکن۔ بیلنس بکن کہ چکر دوستی ضرورت ہے۔ جی۔ چکر آ پد سختی۔ اگر ایشا تو جتا جتا یوکا دوستی زورے یا یوکا سختی آ کنے، تو ہر دو صورتا چکانی تربیت نہ بی، آ گڑا خراب بنا۔ نی ما بازیں جاگہ مات پتا گنداں، مئے وتی لوگاں، فیملی ہر جاگہ است۔ اے سوب ٹیما اے چکر ہنچو گو جابرانہ اسٹائل ءَ پاد کن۔ جی۔ شہ لیپا ہنچو زیری چکا، مطلب ہکلی داتی، خورانٹی داتی، یا پہ اسکول واسطہ، یا پہ نماز واسطہ، یا چو لیٹ پادات کنگ ءِ وجہ۔ جی۔ کہ مطلب ہچ نہ لگیت کہ اشکر تو سلوکی شریں کنگ نا۔ ہاں۔ اشی آئی مطلب خرابیں اثرات کپاں۔ جی۔ پت ءِ خلاف ءَ، مات ءِ خلاف ءَ۔ لیکن بازیں مردم انچیں کہ جی آ گوشت نہ کن وتی اولاد ءَ را۔ ہاں۔ بالکل وفت بس ٹھیک ہے، وفت۔ یا کسی کاری نہ کنگے، من نہ کنگے، ہاں۔ دل نہ بیگے۔ ہاں۔ مطلب، ای بھی خراب ہے۔ تو ایشیں کہ تا عام کہ اے چی اب محسوس کنگ، اے چی کلان مزنیں، بلکہ گرانیں کار ہمیشیں ہاں۔ کہ دوستی اور آئی بیلنس کنگ۔ سختی آرا چکدر چکر تر تو کرے۔ اے بلائیں عقلی لوٹی، ہاں۔ وزڈم ہے، پدا اے مینٹین کنگ لوٹی۔ ہاں، یک روچی نہیں، ہر روچ کنگی۔ یک روچی نہیں، نہ۔ ہاں۔ اے سک گرانی کارے کہ ہر روچ کنگی، ہر لمحہ اور ہر اولاد سرا۔ جی۔ وتی خاندان کلے سرا ترا اے شیئر کنگ، اے بالکل ایک گرانی کارے اور اس ظاہر فائدہ کہ زیادہ۔ اشی فائدہ بھی زیادہ انت اور ذرا نقصان اگر تو توجہ نہ دات، اشی بلائیں کہ ہمیں کہ نقصان بنت کہ تو اشانی پدا ازالہ کت نہ کنے۔ اے ما زاناں کہ اشی بیلنس کنگ